بسم الله الرحمن الرحيم. أبناء بنات طلاب الصف الأول الثانوي، أولى ثانوي فرنساوي ترم تاني الوحدة الرابعة. تيديموند على مي سا شانسون بريفري، تسأل صديقك عن أغنيته المفضلة. تي دي هتقول، أنت بتسأله عن الأغنية المفضلة هتقول quelle chanson tu préfères quelle chanson tu préfères quelle chanson tu préfères quelle chanson اللي بعده tu aimes chanter، هل تحب الغناء؟ quelle chanson préfères-tu، أي أغنية تفضل؟ quel sport tu aimes، أي رياضة تحب؟ nous allons à la montagne، نذهب إلى الجبل en vacances في الأجازة. et vous وحضرتك، إحنا بنروح الأجازة وحضرتك، يبقى nous هتبقى nous. هنا الأول نقرأ الإجابات. eux ils vont à la mer، بيذهبوا البحر. vous allez à la salle de sport. nous on va à la patinoire. nous يبقى هنا et vous يبقى ردها بنو. vous allez à la patinoire. هنا nous on va à la mer. nous on va à la mer. ton ami demande صديقك يسألك tes activités en congé، بيسألك عن الأنشطة في الأجازة. il te dit، هو هيقول لك، هو بيسألك عن الأنشطة، هيقول لك إيه؟ بيسألك عن الأنشطة في الأجازة. quelle activité tu fais le week-end؟ quelle activité tu fais le week-end؟ quelle activité tu fais le week-end؟ quelle activité je suis élève. toi quelle activité tu fais à l'école؟ qu'est-ce que tu fais le week-end؟ ماذا تفعل في الويك-end؟ qu'est-ce que tu fais le week-end؟ quelle activité tu fais le mardi؟ quelle activité tu fais le mardi؟ هنا quelle activité tu fais le week-end، فترة نهاية الأسبوع. وهنا برضو qu'est-ce que tu fais le week-end، هي الويك-end خد بالك هي كونجي عشان ما فيش لخبطة، أهي ويك-end يا عم. تقول ميتي ديمون صديقك يسألك سي كي في أو كلوب، بتعمل إيه في النادي؟ تي دي هتقول، بيسألك هتعمل إيه في النادي. جي جو أو تنس، ألعب تنس. جي جو أو تنس، ألعب تنس. جيم لو تنس إت توا، جو نام با لو كلوب، بحبش النادي. جي مانج أو ريستو. جي جو أو فوتبول، ألعب كرة القدم. الإجابة الصحيحة جي جو أو تنس وجي جو أو فوتبول. من فضلك فعل الجرس ليأتيك كل جديد.